ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 8-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە شەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاينى قايتا تەكشۈرۈش، يەنى ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈشتە يېڭىدىن بىر كومىتېت ياكى بىر گۇرۇپپا قۇرۇپ چىقتى. ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككىنچىسى، بىز دېدۇق ئۆتكەندە، لىتۋا جۇمھۇرىيىتى تەيۋەن دەپ ئېغىزغا ئالدى. ياكى جۇڭگو گومىنداڭى ياكى جۇڭگو كوممۇنىستلىرى دېگەن گەپنى ئېغىزغا ئالمىدى. تەيۋەن ئۈچۈن پەقەت تەيۋەن دېگەن ئىسىمنى ئېغىزغا ئالدى دېدۇق. ئەمدى ھازىر چىقىۋاتقان گەپ نېمە؟ لىتۋا جۇمھۇرىيىتى ئەينى ۋاقىتتا، يەنى مۇستەملىكە چېغىدا رۇسىيەنى ئاغدۇرۇشتا ئاكتىپ رول ئوينىغان مىللەت ئىدى. ياكى دۆلەت ئىدى، ئىگىلىك ھوقۇقى يوق مۇستەملىكە دۆلەت ئىدى. بۇ قېتىم يەنە كوممۇنىست جۇڭگو كومپارتىيەسى ئېغىزغا ئېلىپ چىقتى ئەمدى. تەيۋەن مەسىلىسىنى ئېغىزغا ئېلىپ چىقتى ئەمدى. بۇ جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇشنىڭ يەنە بىر قېتىملىق ئاۋانگارتىغا ئايلىنىدىغان بولدى. بۈگۈن مۇشۇلارنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەندىشىم. بىرىنچى لېكسىيە مۇنداق. لىتۋا جۇمھۇرىيىتى بەلكى جۇڭگو كومپارتىيەسىنى گۇمران قىلغۇچى لىتۋا بولۇپ قالىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 14-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياۋروپادىكى لىتۋا جۇمھۇرىيىتى تەيۋەن بىلەن ئۆزئارا ۋاكالەتخانا قۇرۇشتى. جۇڭگونىڭ ئىنكاسى شۇ بولدىكى، لىتۋا بىلەن ئۆزئارا باش ئەلچىلەرنى قوغلاپ چىقىرىشتى. جۇڭگو ئۆزىنىڭ باش ئەلچىسىنى چاقىرتىۋالدى، لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى قوغلاپ چىقىرىش شەكلىدە دۆلىتىگە قايتۇردى. لىتۋا گەرچە بۇ دۆلەت كىچىك دۆلەت بولسۇن، بۇ دۆلەتنىڭ ئىرادىسى كىشىلەرنى چۆچۈتىدىغان بىر دەرىجىگە يەتتى. قىلچە قورقمايدۇ. جۇڭگوغا ئاداققىچە قارشى تۇرىدۇ. لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ ھەققانىي ھەرىكىتى ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ قوللىشىغا ئېرىشتى. بۇ دېگەنلىك، جۇڭگو بىلەن لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ دىپلوماتىك تالاش-تارتىشلىرى ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا ھەر قايسى دۆلەتلەرنىڭ قوللىشىغا ۋە بىر سەپتە تۇرۇشىغا ئېرىشتى دېگەنلىكتۇر. ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ لىتۋا جۇمھۇرىيىتىنى پۈتۈن كۈچى بىلەن قوللىشىدىن ئىبارەت بۇ ۋەزىيەت بۇ ئىشنىڭ تېخى ئاخىرلاشمىغانلىقىدىن دېرەك بەردى. ھازىر دۇنيانىڭ دىپلوماتىيەلىك ۋەزىيەت قۇرۇلمىسى ئامېرىكا بىر تەرەپ ۋە جۇڭگو بىر تەرەپ بولۇپ شەكىللەندى. ئىككى تەرەپ ھەرگىز چىقىشالمايدۇ ۋە يارىشالمايدۇ. لىتۋا جۇمھۇرىيىتى جۇڭگو كومپارتىيەسىگە يۈزىنى كۆرسىتىپ قويۇشقا بىرىنچى بولۇپ رول ئوينىدى. ئۇنىڭ ھەققانىي ھەرىكىتى پۈتۈن دۇنيانى تەسىرلەندۈردى. لىتۋا جۇمھۇرىيىتى بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتى تېخىمۇ چوڭقۇرلىشىدۇ. لىتۋا جۇمھۇرىيىتى بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتى چوڭقۇرلىشىدۇ، كەچۈرۈڭلار. لىتۋا جۇمھۇرىيىتى بىلەن تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشقا يۈزلىنەمدۇ؟ لىتۋا جۇمھۇرىيىتى جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزەمدۇ؟ بۈگۈنكى كۈنگە كەلگەندە ھېچكىم بۇنىڭغا مۇمكىن ئەمەس دەپ جاۋاب بېرەلمەيدۇ. لىتۋا جۇمھۇرىيىتى تەيۋەن بىلەن ئۆزئارا ۋاكالەتخانا قۇرىدىغان بولسا، باشقا ياۋروپا دۆلەتلىرى ھەم لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ كەينىدىن ئەگىشىپلا كېلىدۇ. ھېچ بولمىغاندا شۋېتسارىيە، شىۋېتسىيە بۇ ئىككى بىتەرەپ دۆلەت ئالدىنقى سەپكە چىقىدۇ. جۇڭگو بۇ قورغاننى ئاغدۇرۇۋېتىشتە لىتۋا بىرىنچى بولۇپ ئوتتۇرىغا چىقسا، ئۇنىڭ كەينىدىن ياۋروپا دۆلەتلىرى بىر-بىرلەپ يېتىپ كېلىدۇ. جۇڭگو دىپلوماتىيەسىنىڭ ئۇزۇل-كېسەل گۇمران بولۇشىغا ئازلا كۈنلەر قالدى. ۋەقەلەرنىڭ تەرەققىياتى ئىككى تەرەپنىڭ ھەرىكەت ھالىتى تەرىپىدىن بەلگىلىنىدۇ. بىرى دېموكراتىك دۆلەتلەر لاگېرىنىڭ ئىتتىپاقلىقى. ئىككىنچى، جۇڭگو كومپارتىيەسى ئۆلگۈچە قاتتىق تۇرالامدۇ يوق دېگەن مەسىلە. قارىغاندا ھازىر ئىككى تەرەپنىڭ مەيدانى قاتتىقلىشىۋاتىدۇ، ئىككى لاگېرنىڭ دېمەك. كېلەر نۆۋەتلىك ئېلىشىش ئېلىشىش سىزنى كۈتۈپ تۇرىدۇ.